پیپلز پارٹی ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر راجہ پرویز اشرف ابید مقابلہ ءَ قومی اسمبلی اسپیکر گچین، پینل آف چیئر ایاز صادق ءَ آ سوگند داتگ۔ قومی اسمبلی ءِ نوک گچین بوتگیں اسپیکر راجہ پرویز اشرف ءَ گوشتگ کہ ما اتحادی گلانی منت وار آں کہ آہاں منی سرا بھیسہ کتگ ءُ ما قومی اسمبلی ءِ 22می اسپیکر گچین کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ملک ءِ برجاہیں لوڈ شیڈنگ ءِ ذمہ وار پیسریگیں سرکار ایں، ملک ءَ ضرورت ءَ گیش لین ودی کنگ ءِ صلاحیت است ایں، بلے تیل ءُ گیس نہ بوگ ءِ سبب ءَ پاور پلانٹ بند آں۔ گوستگیں سرکار ءِ نادلگوشی ءِ سبب ءَ پاور پلانٹ بند آں۔ نون لیگ ءَ 5000 میگاواٹ ءِ ایل این جی پلانٹ جتگ، 100 ارب کلدار ءَ گیش مالیت ءِ منصوبہ بند ایں۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ نوں ہچ طاقت پاکستان ءِ دیمروئی ءَ داشت نہ کنت۔ ہما ادارہ اڑوکی بوتگ اَنت، نوں آ وتی آئینی کردار ءَ ادا کنگ ءَ اَنت۔ ادارہ اڑوکی جوڑ مہ باں ءُ آئینی جوڑ بہ باں۔ گوستگیں ماہ ءَ ایوان ءَ کلاگے جوڑ کنگ بوتگ ءُ پارلیمنٹ ءِ کم شرفی کنگ بوتگ۔ پنجاب اسمبلی ءَ پی ٹی I ءِ باسکانی ڈپٹی اسپیکر سردار دوست محمد مزاری ءِ سرا ارش۔ پی ٹی I ءِ باسک ءَ اسپیکر ءِ ڈائس قبضہ کتگ، سرکاری باسک ءَ گسر گپتگیں باسکانی ہلاف ءَ نعرہ ءُ گام جتگ۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون خواجہ آصف ءَ گوشتگ کہ پرویز الہی ءَ گجرات ءِ گنڈا پنجاب اسمبلی ءَ یکجاہ کتگ اَنت ءُ آہاں ڈپٹی اسپیکر لٹ ءُ کٹ کتگ۔ عمران خان ءُ پرویز الہی ءَ وتی پروش دیستگ ءُ ایوان ءِ تقدس ءَ پادمال کتگ۔ ما لوٹیں کہ پنجاب ءِ اقتدار پرامنیں وڑے ءَ منتقل کنگ بہ بیت۔ عبدالستار ایدھی ءِ لوگ بانک بلقیس ایدھی گوں سرکاری شان ءُ شرف ءَ میوہ شاہ قبرستان ءَ کل ءُ کسارت کنگ بوتگ۔ آئی ءِ نماز جنازہ میمن مسجد کھارادر ءَ ادا کنگ بوتگ۔ نماز جنازہ ءَ سندھ ءِ سروزیر مراد علی شاہ، آئی جی سندھ مشتاق مہر ءُ مہلوک ءِ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ پاکستان تحریک انصاف ءِ دلگرانیں راہشون ءُ قومی اسمبلی ءِ باسک راجہ ریاض ءَ گوشتگ کہ ما چہ قومی اسمبلی ءِ باسکی ءَ دستکش نہ بئیں، ما پارلیمنٹ ءِ تہا نندیں، وتی کرد ءَ جوانیں وڑے ءَ ادا کنیں۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون خورشید شاہ ءَ گوشتگ کہ پاکستان تحریک انصاف ءِ باسکانی استعفی منظور کنگ نہ باں، پرچا کہ آہانی دستکشی ءِ کاگد ءِ دست نبشتگ ءَ نہ ایں۔ نوک گچین بوتگیں اسپیکر پی ٹی I ءِ باسکانی دستکشی ءِ کاگداں چار ءُ ٹپاس کنت۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ پیسریگیں مزن وزیر ءَ مہلوک ءِ سرا گرانیں بار لڈتگ ءُ شتگ۔ سرکار وتی نامداری ءِ ہاترا ردیں فیصلہ کتگ۔ اوگرا ءِ سفارشات ءِ ردا پیٹرول ءُ ڈیزل یک لیٹرے 200 کلدار گیش بوت کنت۔ کلدار ءِ قدر کم بوہگ ءِ سبب ءَ جاورحال ادا سر انت ءُ اے گپ ءَ ہچ شک نیست کہ ما I am F ءِ گورا نہ روئیں۔ قومی اسمبلی ڈپٹی اسپیکر قاسم سوری ءَ چہ وتی عہدہ ءَ دستکشی داتگ۔ آئی ءَ وتی دستکشی قومی اسمبلی سیکرٹریٹ ءَ دیم داتگ۔ زانگ بہ بیت کہ سرکار ءِ نیمگ ءَ قومی اسمبلی اسپیکر قاسم سوری ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ سرا ووٹنگ بوہگی بوتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ گوستگیں سرکار ءَ یک گھڑی ءِ بہانہ نہ کتگ، ملک ءِ عزت بہا کتگ۔ اولی رند ءَ ملک ءِ مزن وزیر ءَ در ملک ءَ رستگیں ٹیکی بہا کتگ اَنت۔ گوستگیں 7 سال ءَ عمران خان ءَ مہلوک ءَ جواب دئیگ ءَ نہ اِنت کہ فارن فنڈنگ ءِ معاملہ چی اِنت۔ اسٹیٹ بینک ءِ گورنر رضا باقر ءَ گوشتگ کہ روشن ڈیجیٹل اکاؤنٹس ءِ ہلاس کنگ ءِ ہال رد اِنت۔ گوستگیں سال ءِ نیام ءَ روشن ڈیجیٹل اکاؤنٹ ءَ 4 ارب کلدار جم بوتگ ءُ 7 لکھ پاکستانی ءَ 175 ملک ءَ روشن ڈیجیٹل اکاؤنٹ پچ کتگ اَنت۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ نوں ما صدر مملکت ءِ دستکش بوہگ ءِ وداریگ ایں، یک یک ءَ درست چہ وتی عہدہ ءَ دستکش بوان اَنت۔